رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحڪيم. يا عليم يا حڪيم رب زدني علما وارزقني فهما. صلّي الله تعالٰي علي خير خلقه ونور عرشه سيدنا ومولانا محمد وعلي آله واصحابه اجمعين. الحمد لله. الحمد لله الذي من علينا ببعثة نبي آخر الزمان. والصلاة والسلام على نبيه ونبينا سيدنا محمد سيد الإنس والجان. وعلى آله وأصحابه إلى يوم الميزان. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله مولانا العلي العظيم. آب مثل محبوب حق خلقي خدا جنهن لئي خلق. خادم سندن جن ملڪ بلغ العليٰ بڪماله. نوري هجڻ جو هي نشان آيا ته روشن ٿيو جهان. چمڪيا زمينون آسمان ڪشف الدجيٰ بجماله. آ نور آقا در اصل نوري سندن سارو نسل. سيرت ۽ صورت بي مثل حسنت جميع خصاله. سائين ادريس ان جو غلام آ. پڙهندو صلات و سلام آ. هي ورد صبح و شام آ. صلو عليه وآله. صلى الله عليك يا رسول الله. ڏاڍيان پڙهو، جماعت گهڻي آ پر سستي گهڻي چڙهي وئي اٿو. ڪا به زبان خاموش نه رهي، صلات شريف جون برڪتون گهڻيون آهن، توهان سڀئي ان عقيدي سان پڙهو ته اسان جي صلات مديني جا سائين پنهنجي گنبد خضرا ۾ ٻڌن پيا، انشاء الله ڪرم ٿيندو. هاڻي وڏي آواز سان توهان پڙهو ته مان ٻڌان ته پڙهو پيا يا چپ ڪيو ويٺا آهيو. صلي الله عليه. عزت ۽ احترام جي قابل پيارا مسلمان ڀائرو، عزيز دوستو! عرس مبارڪ جي سالياني هن محفل ۾ الله جل جلاله مون کي ۽ اوهان کي اچڻ جي توفيق ڏني. دلي دعا ٿو ڪيان الله سائين سائين فقير محمد اسحاق کي خوشيون ڏي برڪتون. جيڪي هر سال وانگر هن سال به عظيم الشان عرس ڪري جلسو منعقد ڪيو اٿن. ڪافي دير کان وٺي اتائين ويٺا آهيو، نعتون، منقبتون ٻڌيون اٿو. مان لنبي يا ڊگهي تقرير نه، مختصر ٽيم ۾ ڪجهه ڳالهيون قرآن مجيد مان جيڪي پيارا الفاظ مون پڙهيا آهن، انهن ۾ الله جل جلاله دلين جي سڪون جو نسخو ڏنو آهي. هاڻي فتني جو دور آ، فتني جو ماحول آ، هر ماڻهو وڏيرو، امير، سردار، غريب، زميندار، هاري سڪون جي تلاش ۾ آ، پوء سڪون جي تلاش جي لا اهو غلط طريقا ۽ غلط رستا به وٺي ٿو. مثال طور شراب پي ٿو ته شرابي ان جي ڪري شراب ٿو پي ڇو ته ان ويچاري کي چئي ٿو مون کي سڪون کپي. شرابين ۾ به هڪڙا اهڙا هوندا آهن جيڪي ته سمجهن ٿا ته شراب سٺو ڪم ڪونهي، صحت لا به نقصان آ. روحاني طريقي سان به نقصان آ، الله ناراض، نبي ناراض، نبي ڪريم فرمايو، الخمر جماع الاثم، شراب گناهن کي گڏ ڪندڙ آ، گناهه سڀئي شراب جي ڪري ٿيندا آهن اڪثر ڪري. شرابي ماڻهو ان کي نصيحتون، تقريرون ڪروڙين ٻڌايوس، من ڪا دل کي لڳيس، باقي ڪوشش ڪندو ويچارو، باقي مڙئي مشڪل. اصل ۾ ڇا آهي ته اهو ماڻهو اهو سمجهي ٿو ته هاڻي شراب ۾ ئي سڪون آ، شراب پيئندس ته مون کي ننڊ ايندي، شراب پيئندس ته مان سڪون سان سمهي سگهندس. جيڪڏهن ننڍڙي هوندي کان ان کي هڪڙي ڳالهه ذهن ۾ هجي ها ته بابا سڪون شراب ۾ ڪونهي ڪو. زناڪار ماڻهو جيڪو عورت بازي ڪري اهو به اهو ئي بهانو پيش ڪندو آهي ته سائين مون کي سڪون ڪونهي مان سڪون ٿو وٺان. الله جل مجده الڪريم قرآن مجيد ۾. انهن سڀني جي ترديد ڪئي، رد ڪيو. ته سڪون گاڏين ۾ ناهي، سڪون شرابن ۾ ناهي، سڪون عورتن ۾ ناهي، سڪون توهان کي هڪڙي شيء ۾ ملندو، اها ڪهڙي شيء؟ فرمائين الا بذڪر الله تطمئن القلوب خبردار هيڏي هوڏي ڀٽڪڻ وارؤ سڪون جي تلاش ۾ گناهن جا ڪم ڪرڻ وارؤ سڪون گناهه ۾ نه، شراب ۾ نه، عورت بازيء ۾ نه، ننڊ ۽ نشي جي گورن ۾ نه. الله تعاليٰ فرمايو، الا بذڪر الله. خبردار! خبردار ڦلن وارو خبردار. خبردار نوشهري وارو خبردار. ڪائنات ۾ جيڪي به محمد ڪريم جا امتيو خبردار الله جي ذڪر سان دليون مطمئن ٿينديون هن. مديني جا سائين پنهنجي حديث ۾ ٿا فرمائن، لڪل شيء ثقالة وثقالة القلب ذڪر الله. هيڏي توجه ڪجو مٺڙا، هر شيء جي ڪٽ لاهڻ لا ڪو نه ڪو اوزار آ. قلب جي مٿان جي ڪٽ چڙهي وڃي، ڪن چڙهي وڃي، گناهن جي نحوست اچي وڃي، ان جو علاج ۽ اوزار ٻي ڪنهن شيء ۾ ناهي. الله جي ذڪر ۾. الله تعاليٰ قرآن مجيد ۾ فرمايو، فاذڪروني اذڪرڪم. واشڪروا لي ولا تڪفرون توهين مون کي ياد ڪيو ته مان وري توهان کي ياد ڪيان. هي وڏو مفسرن ڏاڍو سهڻو بحث ڪيو. دنيا ۾ جيڪڏهن ڪير امير، وڏيرو، M P A, M N A, سردار اسان توهان کي ياد ڪري ته خوشيء ۾ ماپندا ناهيون. ادا وڏيرو مون کي ياد ٿو ڪري، امير، ايم پي اي، سردار. الله ٿو چئي جي مون کي توهان کي ياد ڪرڻو آ. ان جو نتيجو اهو توهين مون کي ياد ڪيو، مان توهان کي ياد ڪيان. حديثن ۾ ايندو آ، الله تعاليٰ جي ذات بابرڪات ٿو فرمائي، بندو جڏهن جماعت ۾ مان رب ڪريم کي ياد ڪندو آ، پوء لا اله الا الله سان ياد ڪري، الله الله سان ياد ڪري، قرآن جي تلاوت سان ياد ڪري، ڪهڙي به نموني سان ياد ڪري، الله تعاليٰ فرمائي ٿو مان وري ڀلي جماعت ملائڪن ۾ ان کي ياد ڪندو آهيان، اڪيلو جي قلب جي اندر الله الله جون ضربون هڻي. مان رب پنهنجي دل ۾ بندي کي ياد ڪندو آهيان، ڪيڏي نه مهرباني. وري ٻي جڳهه تي رب ڪريم قرآن ۾ فرمايو، يا ايها الذين آمنوا اذڪروا الله ذڪرا ڪثيرا وسبحوه بڪرة واصيلا اي ايمان وارؤ! گهڻو رب کي ياد ڪر. گهڻو ياد ڪر، صبح جو به ياد ڪر، منجهند جو به ياد ڪر، شام جو به ياد ڪر، رات جو به ياد ڪر ۽ رب جي تسبيح صبح شام پڙهجان. وري ٻي جڳهه تي رب ڪريم جي ذات بابرڪات فرمايو، فرمائي ٿو، ومن اعرض عن ذڪري فان له معيشة ضنڪا ونحشره يوم القيامة اعميٰ قال رب لم حشرتني اعميٰ وقد ڪنت بصيرا قال ڪذلڪ اتتک آياتنا فنسيتها وڪذلڪ اليوم تنسيٰ رب فرمائي ٿو جيڪو منهنجي ذڪر کان منهن موڙيندو، منهنجي ياد کان منهن موڙيندو، پيسو ياد هجيس، ٻنيون ياد هجنس، ڪاروبار ياد هجنس، مان رب جي ياد کان منهن موڙي، الله تعاليٰ فرمايو زندگي تنگ ٿي وينديس ۽ قيامت جي ڏهاڙي انڌو ڪري اٿاريندومانس، جڏهن محشر جي ميدان ۾ انڌو ٿيندو، اکيون نه هونديس، ٿاٻڙجي وڃي ڪرندو، چوندو منهنجا مولا انڌو مون کي ڇو ڪيو اٿئي، مون کي اکيون ته دنيا ۾ هونديون هيون، ڦلن ۾، نوشهري ۾. ڪائنات جا مختلف خطا مان گهميوس، الله تعاليٰ فرمائيندو، نه نه تون انڌو هئين، جڏهن توکي اکيون مليون هيون، شهوتن ۾ لڳي وئين، براين ۾ لڳي وئين، زناڪارين ۾ لڳي وئين، شراب نوشين ۾ لڳي وئين، پراون ننگن تڪڻ ۾ لڳي وئين، توکي منهنجي ياد ڪانه هئي، هتي ٻيڙا بي ذڪر وارن جا پار نه ٿيندا. ٻيڙا انهن جا پار ٿيندا، جيڪي مون رب جي ياد ۾ پنهنجي زندگي گذاريندا آهن. سبحان الله نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري نعره پير علماء اهل سنت. الله الله اسم خدا جو. جنهن به ڪمايو ڪامل بڻيو. پڙهايو ڪونه الائي ڇو توهان سڀئي. الله خوش ڪريو. مان سوير آيو هان فقيرن چيو ته ڪجهه ويهاريوس اڳي دفعي وارو ڪجهه حساب ڏي. الله الله اسم خدا جو جنهن به ڪمايو ڪامل بڻيو. بي دينيء بڇڙائيء کان جنهن پاڻ بچايو ڪامل بڻيو. اوهان کي ڀلا تقرير ياد نه ٿئي ته شعر ياد ڪرڻ ۾ سولا آهن. پڙهائجو الله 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 اسم خدا جو جنهن به ڪمايو ڪامل بڻيو. بي دينيء بڇڙائيء کان جنهن پاڻ بچايو ڪامل. ذڪر ڪندي جي فرش مٿاهون، ياد ڪندي رب عرش مٿاهون. ذڪر ڪندي جي فرش مٿاهون، ياد ڪندي رب عرش مٿاهون. ڪامل مرشد ڪريم وٽ جو ادب سان آيو ڪامل بڻيو. الله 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 اسم خدا جو. جنهن به ڪمايو ڪامل اهل سنت وارو عقيدو آهي بلاشڪ برگزيدو پڪو سني رهي نينهن نبيء سان جنهن به نڀايو ڪامل بڻيو. ڏاڍيان پڙهايو هٿ مٿي کڻي چئو الله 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 اسم خدا جو جنهن به ڪمايو ڪامل ڏاهري ڏاج ذڪر سان ملندا، ذاڪر ٻانها خوش ٿي کلندا. ادريس اسم ذات اندر ۾، جنهن به پچايو ڪامل بڻيو. ڪامل ولي يا حضرت ابراهيم بن ادهم. وقت جو بلخ جو بادشاهه هئا. ايتري آسائش ۽ آرام ۾ رهڻ وارو، هر روز ان جو بسترو هڪڙي ٻانهي گلاب جي گلن سان صاف ڪري ڌوئي پاڻيء سان نرم نرم هر روز بسترا لڳن. ابراهيم بن ادهم جي بستري جي هڪ ڏينهن هر روز حبش جي هڪڙي ٻانهي تياري ڪري. گل رکي، نوان نوان ڪپڙا وڇائي، خوشبو هڻي، الله جي ڪامل وليء اڃا ولايت جي مقام تي ڪونه پهتو هو، منزل تي ڪونه پهتو هو. هڪڙي ڏينهن ان جي ٻانهي بستري کي سيٽ پئي ڪري، وڇائي پئي، گل رکيائين، بسترو جيئن سجائيندي آ، ايئن بستري کي سجائين. دل ۾ خيال ٿيس، ڀلا بادشاهه جو بسترو آ، اڃا بادشاهه ته آيو ئي ڪونهي ڪو. ڪجهه گهڙيون ان بستري جي مٿان مان ليٽي آرام ڪيان، ڏسان ته بسترو ڪيئن ٺهندو آ. اها ٻانهي ان بستري جي مٿان اچي ليٽي آ. بستري جي مٿان جو ليٽي گهاٽي ننڊ اچي ويس. بادشاهه جو بسترو ڇا ٿا سمجهو؟ سڄو ڏينهن ڪم ڪار ڪري ٿڪل ٻانهي ننڊ اچي وئي. بادشاهه آيو، او ٻانهي! جواب نه. وري ٻيو چڪر، او ٻانهي! جواب نه. وري ٽيون چڪر، او ٻانهي! جواب نه. آخر لٺ کڻي ان ٻانهيء کي سٽڪا چاڙهي، هڪڙي لٺ، ٻي لٺ، ٽين لٺ، ٻانهي ڇرڪ ڏئي مٿي اٿي آ، کلي پئي. بادشاهه پيو چوي، ٻانهي، شرم ڪونه ٿو اچئي، هڪڙو ته منهنجي بستري جي مٿان ليٽي آهين، ٻيو وري مسڪرائين پئي. چٿر پئي ٿي ڪرين، چئي ٿي سائين مان چٿر ڪانه ٿي ڪيان، مان ان سوچ ۾ آهيان، رڳي ڪجهه گهڙيون غفلت ڪري تنهنجي بستري تي ليٽي آهيان ته ٻه ٽي لٺيون مليون هن، مون کي افسوس ٿو ٿئي بادشاهه، سڄي زندگي تون رب جي ياد کان پري رهين، ڪيتري نه پڪڙ ٿينديئي، بادشاهه جي هٿ مان لٺ ڪري پئي، اکين ۾ لڙڪ آيا، بادشاهي ڇڏي، محل ڇڏي، حڪومت ڇڏي، سک ڇڏي، آرام ڇڏي، ٻاهر نڪري آيو، چئي ٿو بادشاهي ڪانه ٿي کپي، مون کي کپي ته رب جي ذات کپي يا کپي ته مديني جو شهنشاهه کپي. بادشاهه کي ٿي چئي، بادشاهه مان ٻه ٽي منٽ ستي آهيان، تو ته سڄي زندگي غفلت ۾ گذاري آهي. ڀٽائي سائين ڇا ٿو فرمائي؟ ستا اٿي جاڳ، ننڊ نه ڪجي ايتري. سبحان الله ڪونه ٿا چئو ڀلا. فرمائي ٿو ستا اٿي جاڳ، ننڊ نه ڪجي ايتري. تو ڀانيو هميشه هت ماجادي جو ماڳ، سلطاني سهاڳ ننڊون ڪندي نه ملي. وڙي وا سائين وڙي وا ڀٽائي سائين تنهنجون نصيحتون ستيء سنجهي ئي تون منهن ويڙهي مئل جيئن اوجاڳا اکين کي ڄاتئي نه ڏيئي هٿان تو پيهي ڪچو ڪيچن کي ڪري. اي سکيا ست ماڙ وارا ڪجهه قبر کي ياد ڪر. ڏاڍيان چئو سبحان الله هٿ مٿي کڻي چئو سبحان الله. اي سکيا ست ماڙ وارا ڪجهه قبر کي ياد ڪر. ٿو سمهي سيجن مٿي ڪاري ڪلر کي ياد ڪر. پاڻ تي پهرا رکائي ۽ چوطرف چوڪيون ويهن، واهي ويهاري وسڻ ۾ سڃ جو سفر به ياد ڪر. اهو بادشاهه ابراهيم بن ادهم جڏهن بادشاهي ڇڏيائين. هڪڙي دفعي درياء جي ڪناري جي مٿان ويٺو آ. هيء هٿ ۾ سوئي ۽ ڪپڙو سبي ويٺو. وزير هن جو آيو ڏٺئين، اڙي هي ته اسان جو بادشاهه آ. ابراهيم بن ادهم آهين نه؟ چيسين ها. وڙي وا درويش، هيڏي بادشاهي. حڪومت ماڻهو پويان جتيون کڻڻ وارا. ايتري تنهنجي بادشاهي هئي. ڪهڙو لاچار هئي جو هينئر هٿ ۾ سوئي کنيو ٻاهر ويٺو آهين. محل به نه، حڪومت به نه، بادشاهي به نه، گهوڙو به نه، فوجي به نه. بادشاهي جو ظاهري هن ڏٺي هئي. ظاهر ۾ وزير افسوس ڪيو. سائين ڦلڻ فقيرن جي جلسي ۾ اچڻ وارو الله جي ڪامل وليء هيئن سوئي جو هٿ ۾ هئي، سوئيء کي هيئن درياء ۾، سمنڊ ۾ اڇليائين، سمنڊ ۾ اڇلي فرمايائين، او سمنڊ جون مڇيون، او سمنڊ جا جانورؤ، اها منهنجي سوئي ته ٻاهر کڻي اچو. هيء جو آدر ڪئين. سمنڊ جون مڇيون منهن مٿي ڪري هزارن جي تعدادن ۾ سيون، سون واريون سيون، چانديء واريون سيون. وزير حيران. سائين ڏاڍي ملڪيت ٿي ويندي. پاڻ فرمايو مڇيون پرايون سيون مون کي نه کپن، مان حرام خور ڪونه ٿيندم، حلال وارو آهيان، مون کي پنهنجي سوئي کپي. اهي مڇيون منهن هيٺ ڪري ويون. هڪڙي مڇي هن جي ڪٽيل سوئيء کي کڻي سامهون بيهي لڏي پئي. سرتو ڪري هيڏي آ، هيڏي آ. اها مڇي ڊڪندي ڊڪندي پاڻيء ۾ هٿ ۾ سوئيء کي ٿي اڇلي. وزير کي ٿو چئي، وزير! سچي ٻڌائجان، اها بادشاهي ڀلي آ يا هيء بادشاهي؟ اري اها ته هڪ ملڪ تي بادشاهي آ، پر ولين جي هڪ ملڪ تي نه. ڪائنات ته خدا ٺاهي آ، پر ڪائنات ۾ بادشاهي رب ٻئي ڪنهن کي نه، بادشاهي ڏني آ ته پنهنجي ڪامل ولين کي عطا فرمائي آ. سبحان الله نعره تڪبير نعره رسالت نعره تحقيق علماء اهل سنت تاجدار ختم نبوت. پوء چئجو تئين ته الله الله اسم خدا جو جنهن به ڪمايو ڪامل بڻيو. الله الله هلي پر دل ۾ به هجي ائين نه ته زبان تي الله الله دل ۾ ماني ماني ماني. دل ۾ هجي سين پيسو پيسو دل ۾ هجي ته ماڻهو پير چمن نه الله الله اسم خدا جو جنهن به ڪمايو ڪامل بڻيو چئو بي دينيء بڇڙائيء کان جنهن پاڻ بچايو ڪامل ڏاهري ڏاج ذڪر سان ملندا، ذاڪر ٻانها خوش ٿي کلندا. سائين ادريس اسم ذات اندر ۾، جنهن به پچايو ڪامل بڻيو. سڀئي مٿي هٿ کڻجو. الله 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 اسم خدا جو، جنهن به ڪمايو ڪامل بڻيو. غوث اعظم، قطب عالم، محبوب سبحاني، شهباز لامڪاني، قنديل نوراني، اهل سنت جي جيء جو جاني، سيدنا مرشدنا عبدالقادر جيلاني. سڀئي مڃوس ٿا نه؟ سنڌ هند عرب عجم، غوث جو ٿا مڃن قدم، سائين مان به انهيء جو غلام هان. جيڪي غلام آهيو سي پڙهايو ٻيا وري چپ ڪيو. سنڌ هند عرب عجم غوث جو ٿا مڃن قدم سائين مان به انهيء جو غلام سائين مان به انهيء جو غلام هان مان به انهيء جو غلام جيلانيء کان جيڪو آ ڦريو. هڪ نه دفعو ڪيئي دفعا سو آ ڪريو. عوام پڙهايو الله جنت ۾ جايون ڏيوء. جيلانيء کان جيڪو آ ڦريو. هڪ نه دفعو ڪيئي دفعا سو آ ڪريو. ان کي گهرجي ڇڏي وهم. هتڙي اچي ٿيندس رحم سائين. مان به انهيء جو غلام، چؤ مان به انهيء جو غلام هان، مان به انهيء جو غلام هان، مريدن تي ڪرم آ وڏو، نٿو ڏسي سگهو آ جڏو، ڇو نه چوندو کلم کلم هڪڙو آهي غوث اعظم سائين. مان به انهيء جو غلام آ ڏاهري عبيدالله عرضدار ان سان ٿيندو هتي هتي مددگار ڏسندس مان سندن حرم مون لا آهي باغ ارم سائين مان به انهيء جو غلام هان. سبحان الله جڏهن اعلان ڪيائين ته منهنجو قدم هر ولي جي ڪنڌ تي آ، هر ولي جي مٿون بادشاهي وارو قدم آهي ته بادشاهه پير جو. سنان نالي هڪڙو بزرگ هو، اصفهان جو رهاڪو.